پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ کشمیری ءَ گوں یکجہتی ءِ روچ دارگ بوگ ءَ اِنت۔ ہمک سال 5 فروری ءَ گوں کشمیری ءَ یکجہتی درشان کنگ ءُ ہندوستان ءِ زوراکیانی ہلاف ءَ اے روچ دارگ بیت۔ اے روچ ءِ درگت ءَ ملک ءِ بازیں دمگاں مراگش برجم دارگ بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ دمگ ءِ ایمنی، سلامتی ءُ دیمروئی ءِ ہاترا کشمیر ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ المی اِنت۔ پاکستان ءِ مہلوک کشمیری ءِ حق خود ارادیت ءِ ہاترا گوں کشمیریاں یکجہتی ءِ روچ ءَ دارگ ءَ اِنت۔ ہندوستان ءِ درقانونی گامگیجانی سبب ءَ جموں کشمیر ءِ انسانی جاور روچ پہ روچ گنتر بوہان اَنت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ ما ہندوستان ءِ آئین ءَ کشمیر ءِ لفظ ءَ پسند نہ کنیں، ما گوں ہندوستان ءَ کار نیست اِنت۔ ہندوستان وتی آئین ءَ کشمیر ءِ نام ءَ کارمرز مہ کن۔ کشمیر گوستگیں 70 سال ءَ قربانی دئیگ ءَ اِنت۔ ہندوستان ءَ کشمیر ءِ آزادی ءِ اظہار ءِ سرا سرجم ءَ بندش جتگ۔ کشمیر ءِ انسانی حقانی پادمالی برجاہ اِنت۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ابید ءَ کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ زرباری ایشیا ءِ ایمنی ءُ دیمروئی ءِ واب نا سرجم اِنت۔ فلسطین ءُ مقبوضہ کشمیر ءِ جیڑہ اقوام متحدہ، سلامتی کونسل ءُ میان استمانی برادری ءِ واستہ دو مزنیں چیلنج اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مقبوضہ کشمیر ءِ آجوئی شہید ذوالفقار بھٹو ءِ مشن بوتگ۔ کشمیریانی حق خود ارادیت ءِ واستہ مئے جہد برجاہ بیت۔ کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بوہگ ءَ دمگ ءِ واستہ مزنیں چیلنجے۔ چیف آف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ کشمیر ءِ جیڑہ اقوام متحدہ ءِ منگ نامہ ءُ کشمیر ءِ مہلوک ءِ واہش ءِ پد گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ ہندوستان ءِ ظلم ءُ زوراکی ءُ کشت ءُ کوش ءُ انسانی حقانی ہلاف ورزی ءَ ابید کشمیر ءِ مہلوک ءِ جہد ستا کرزیت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستان ءِ فوج ءِ زوراکی برجاہ، ہندوستان ءِ فوج ءِ تیرگواری ءَ دو کشمیری جنگ بوتگ اَنت۔ کشمیریانی جہد ءِ پلہ مرزی ءَ دو احوالکار جنگ بوتگ، ہندوستانی فوج ءِ زوراکی ءَ احوالکار ہم رکتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ امریکہ ءُ چین ءِ نیام ءَ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ ہاترا پاکستان وتی کرد ءَ ادا کنگ ءَ ساڑی اِنت۔ مزن وزیر ءَ گوں چین ءِ سرمایہ کار ءَ گند ءُ نند کتگ۔ کراچی ءُ فیصل آباد ءَ ورگی آپ ءِ منصوبہانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ چین ءِ تر ءُ تاب پر ارزشت بوتگ۔ I am F ءِ پروگرام ءِ پد کلدار ءِ قدر مہکم بوتگ۔ گوں چین ءَ بازیں منصوبہانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ دتہ خیل ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن، دو نیمگی تیرگواری ءَ دو ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکارانی گور ءَ مزنیں کساسے ءِ سلاہ ءُ گولہ بارود دست کپتگ۔ ناشرکار اغوا برائے تاوان، نشانگی کوش ءُ بھتہ گیری ءِ ویل ءَ ہوار بوتگ اَنت۔